تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 334. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک شرکت دارند که قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 334 تک‌نوازان.